بىز نەپسىمىزگە پۈتۈن جاسارىتىمىز، كۈچ-قۇۋۋىتىمىز، سەبرىمىز بىلەن شۇنداق دەيمىزكى، ياق، ئەي نەپسىم، رەببىم ماڭا رۇخسەت قىلمىغۇچە ھەرگىزمۇ يېمەيسە، ئىچمەيسە، شەھۋىتىڭگە يېتەلمەيسە. تائەت-ئىبادەتنىڭ مۇشەققەتلىرىگە، سىلەرگە يەتكەن ئېغىرچىلىقلارغا سەۋر قىلىڭلار. دۈشمەنلەرگە قارشى زىيادە چىدامچان بولۇڭلار. چېگرالىرىڭلارنى ساقلاپ، جىھادقا تەييار تۇرۇڭلار. ئويلاپ بېقىڭ، دۇنيا ئەھلى پانىي دۇنيا ئۈچۈن شۇنچە جاپا-مۇشەققەتلەرگە سەبر قىلىۋاتقان تۇرسا، بىز نېمىشقا باقىي ئاخىرەت ئۈچۈن سەبر قىلمايلى؟ جەننەتلەر كەڭ ئېچىلىپ، دوزاخ مەھكەم تاقىلىپ، يېتىپ كەلدى بىزلەرگە خۇش مۇبارەك رامىزان. ئىبادەتتە ئۇسۇل كۆپ، پەزىلەتكە باي. بۇ مۇبارەك ئاينىڭ ھەر بىر كۈنى بىزگە سوۋغا، ھەر بىر سائىتى بىزگە نېمەتتۇر. رامىزان ئېيى بىزدە گۈزەل ئەخلاق پەزىلەتلەرنى يېتىلدۈرىدىغان، ناچار ئىللەتلەردىن، شەھۋانىي ھاۋايى ھەۋەسلەردىن يىراق تۇرۇشنى ئادەتلەندۈرىدىغان، ئۆز-ئۆزىدىن ھېساب ئېلىپ تۇرۇشنى مۇسۇلماننىڭ خاراكتېرىگە ئايلاندۇرىدىغان ئىنتايىن پەزىلەتلىك بىر ئايدۇر. روزىدار كىشى نەپسىنىڭ ھەۋەسلىرىگە قارشى تۇرغاندا، ھەقىقىي مەنىۋى غەلىبىنى قولغا كەلتۈرەلەيدۇ. بىز نەپسىمىزگە پۈتۈن جاسارىتىمىز، كۈچ-قۇۋۋىتىمىز، سەبرىمىز بىلەن شۇنداق دەيمىزكى، ياق، ئەي نەپسىم، رەببىم ماڭا رۇخسەت قىلمىغۇچە ھەرگىزمۇ يېمەيسە، ئىچمەيسە، شەھۋىتىڭگە يېتەلمەيسە. شۇنداق دېيەلىگەن مۇسۇلمان نېمىگە ئوخشايدۇ بىلەمسىز؟ ئۇ كىشى خۇددى ئاسماندا پەرۋاز قىلغان پەرىشتىدەك زېمىن ئەھلىدىن ئۈستۈن بىر مەرتىۋىگە كۆتۈرۈلىدۇ. ئۇ ئاللاھ تائالانىڭ «لەئەللەكۇم تەتتەقۇن»، سىلەرنىڭ تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن دېگەن مەقسىتىنى ئەمەلگە ئاشۇرغان بولىدۇ. ئۇنداقتا تەقۋادارلىق دېگەن قانداق سۈپەت؟ تەقۋادارلىق يەر يۈزىدىكى ئەڭ ئۇلۇغ سۈپەت. ئۇ جەننەتكە كىرىدىغان ئىنسانلارنىڭ ئاساسىي ئالاھىدىلىكى. تەقۋادارلىق پەقەت سىرتقى ئەمەللەردىلا ئەمەس، بەلكى قەلب ۋە روھتىكى پاكىزلىقتا ئۆزىنى كۆرسىتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئاينى نېمە دەپ ئاتىغان بىلەمسىز؟ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئاينى سەبر ئېيى دەپ ئاتىغان. ئۇنداقتا سەبر دېگەن نېمە؟ بىز نېمە ئۈچۈن سەبر قىلىشىمىز كېرەك؟ سەۋر ئىسلام ئەخلاقىنىڭ ئەڭ مۇھىم جەۋھىرى. پەيغەمبىرىمىز بۇ ھەقتە مۇنداق دېگەن: «ومن يتصبر يصبره الله». كىمكى سەۋر قىلىشقا تىرىشسا، ئاللاھ ئۇنى سەۋرلىك قىلىدۇ. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «وإن النصر مع الصبر». ھەقىقەتەن غەلىبە سەبر بىلەن بىللە كېلىدۇ، دەپ كۆرسەتكەن. پەيغەمبىرىمىز بۇنى تېخىمۇ ئېنىق قىلىپ مۇنداق دەيدۇ: «والصوم نصف الصبر والطهور نصف الإيمان». روزا سەۋرنىڭ يېرىمىدۇر، پاكلىق بولسا ئىماننىڭ يېرىمىدۇر، دېگەن. دېمەك، سەۋرچان ئىنسان روزىسىنى مۇكەممەل تۇتالايدۇ. روزىسىنى مۇكەممەل تۇتالىغان ئىنسان ئىمانىنى تېخىمۇ تاكامۇللاشتۇرالايدۇ. رامىزاندىكى سەۋرنىڭ بىر قانچە تۈرى بار. بىرىنچىدىن، ئىبادەتلەردىكى سەۋر. بۇ روزا تۇتۇش، تىراۋىھ نامىزى ئوقۇش، تەھەججۇد نامىزى ئوقۇش، قۇرئان ئوقۇش، زاكات بېرىش، ئىلىم ئۆگىنىش قاتارلىق ئىبادەتلەرنى داۋاملىق قىلىشتىكى سەۋر. بۇ ئىبادەتلەر بىزنى روھىي جەھەتتىن تېخىمۇ يۇقىرى پەللىگە كۆتۈرىدۇ. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە: «واستعينوا بالصبر والصلاة»، سەبر قىلىش، ناماز ئوقۇش ئارقىلىق ئاللاھتىن ياردەم تىلەڭلار، دېگەن. ئىككىنچى، گۇناھلاردىن ساقلىنىشتىكى سەۋر. بۇ يالغان سۆزلەش، غەيۋەت قىلىش، ۋاقىتنى بىكارغا ئۆتكۈزمەسلىك قاتارلىق گۇناھلاردىن ئۆزىنى تۇتۇشتىكى سەۋر. بۇلار روھىمىزنىڭ كىرلىرى. سەبر بىلەن بۇ كىرلەردىن پاكلىنىمىز. ئۈچىنچى، نەپسانىي خاھىشلەرگە سەۋر قىلىش. بۇ ئاچلىق ۋە ئۇسسۇزلۇققا چىداش، ھالال لەززەتلەردىن ۋاقىتلىق ۋاز كېچىش، نەپسىمىزنى تىزگىنلەش قاتارلىق ئىشلاردا ئۆزىنى تەربىيەلەشتىكى سەۋر. رامىزان ئېيى بۇ ئۈچ خىل سەۋرنى بىراقلا مەشىق قىلىدىغان ئالتۇن پۇرسەت. چۈنكى بىز روزا تۇتۇش، تىراۋىھ نامىزى ئوقۇش، قۇرئان تىلاۋىتى قىلىش، سەدىقە بېرىش قاتارلىق ئىبادەتلەر ئارقىلىق ئىبادەتتىكى سەۋرنى ئۆگىنىمىز. ھارام قىلىنغان يېمەك-ئىچمەك، جىنسىي مۇناسىۋەت، ناچار ئەخلاقلاردىن يىراق تۇرۇش ئارقىلىق گۇناھتىن ساقلىنىشتىكى سەۋرنى يېتىلدۈرىمىز. ئاچلىق، ئۇسسۇزلۇققا چىداش ئارقىلىق مۇسىبەتلەرگە سەۋر قىلىشنى مەشىق قىلىمىز. ئىبنۇل قەييۇم رەھىمەھۇللا: «ئىنسان سەۋرى نەپسى خاھىشتىن غالىب كەلسە، پەرىشتىلەرگە يېقىنلىشىدۇ. نەپسى خاھىشى سەۋردىن غالىب كەلسە، شەيتانلارغا يېقىنلىشىدۇ» دېگەن. شۇڭا بىز بۇ ئايدا نەپسىمىزنى تىزگىنلەشنى، ئۇنى شەيتانغا ئەمەس، بەلكى ئۆزىمىز باشقۇرۇشنى ئۆگىنىشىمىز كېرەك. ئەزىز قېرىندىشىم، بىز سەبر دەرۋازىسىدىن كىرمەي تۇرۇپ، يۇقىرى مەرتىۋىلەرگە ئېرىشەلمەيمىز. كىمگە سەبر ئاتا قىلىنسا، ئۇنىڭغا پۈتۈن ياخشىلىق بېرىلگەن بولىدۇ. ئۇنداقتا سەۋرنىڭ قانداق مۇكاپاتى بار؟ ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە: «إنما يوفى الصابرون أجرهم بغير حساب». سەبر قىلغۇچىلارغا ئەجىر-ساۋابلار ھېسابسىز تولۇق بېرىلىدۇ، دېگەن. ئاللاھ تائالا يەنە مۇنداق دەيدۇ: «إن الله مع الصابرين». ئاللاھ ھەقىقەتەن سەبر قىلغۇچىلار بىلەن بىللىدۇر، دېگەن. دېمەك، سەۋر قىلغۇچىلارغا ئاللاھنىڭ ياردىمى، غەلىبىسى، چەكسىز مۇكاپاتى بېرىلىدۇ. ئەزىز قېرىندىشىم، بۇ رامىزاننى پۇرسەت بىلەيلى. ئۆزىمىزنى سەبرگە كۆندۈرەيلى. ئاللاھ تائالا: يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. ئى مۆمىنلەر، تائەت-ئىبادەتنىڭ مۇشەققەتلىرىگە، سىلەرگە يەتكەن ئېغىرچىلىقلارغا سەۋر قىلىڭلار. دۈشمەنلەرگە قارشى زىيادە چىدامچان بولۇڭلار. چېگرالىرىڭلارنى ساقلاپ، جىھادقا تەييار تۇرۇڭلار. مەقسىتىڭلارغا يېتىش ئۈچۈن ئاللاھتىن قورقۇڭلار. يەنى ئۇنىڭ ئەمىرلىرىگە مۇخالىپەتچىلىك قىلماڭلار، دېگەن. ئويلاپ بېقىڭ، دۇنيا ئەھلى پانىي دۇنيا ئۈچۈن شۇنچە جاپا-مۇشەققەتلەرگە سەبرى قىلىۋاتقان تۇرسا، بىز نېمىشقا باقىي ئاخىرەت ئۈچۈن سەبرى قىلمايلى؟ ئەگەر بىز چىن قەلبىمىزدىن سەبرى قىلساق، ئاللاھ تائالا بىزگە ياردەم قىلىدۇ. چۈنكى ئاللاھ تائالا سەبرى قىلغۇچىلار بىلەن بىللە. ئى ئاللاھ، بىزنى بۇ رامىزاندا روزىنىڭ مۇشەققەتلىرىگە سەبرى قىلغۇچىلاردىن قىلغىن. بۇ ئاينىڭ بەرىكىتىدىن تولۇق بەھرىمەن قىلغىن. قەلبىمىزنى پاكلىغىن، دەرىجىمىزنى يۇقىرى كۆتۈرگىن.